السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اشہد ان لا الہ الا اللہ، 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 اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ، اللہم صلی علی محمد۔ اشہد ان محمد رسول اللہ، محمد رسول اللہ، صلی علی محمد وآل محمد۔ حی علی الصلاة، لا حول ولا قوة الا باللہ۔ حی علی الصلاة، لا حول ولا قوة الا باللہ۔ حی علی الفلاح، لا حول ولا قوة الا باللہ۔ حی علی الفلاح، لا حول ولا قوة الا باللہ۔ اللہ اکبر، اللہ اللہ اکبر، اکبر، اللہ اکبر۔ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، وانا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، رضیت باللہ ربا وبالاسلام۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم۔ رب هذه الدعوة التامة والصلاة آت محمدا الوسيلة والفضيلة۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔
اللهم صل على محمد النبي الأمي وأزواجه أمهات المؤمنين وذريته وأهل بيته كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون.